عندنا واحد في الطائف الله يهديه، عند كبري خالد بن وليد في مدينة الطائف، مشغل الأغاني ورافع الصوت ويرقص ويرقص. فأنا أبى كلمة بس بعيد، فقلت لأخ أحمد اللي معي اضرب بوري عشان يلتفت، فضرب بوري دي دي دي، الشاب ذا التفت. يوم التفت قلت له كذا، ايش معناها؟ يعني وط بأدب، قلت له كذا. فالله يهديه ويصلحه، قول امين. تدرون ايش رد؟ قال لي يعني مطوع تف عليك. لكن اخوكم سليمان عنده حكمه، يوم قال لي كذا تفل علي، شو رديت عليه؟ قلت له والله يا شيخ احمد، والله الله يحرمك النار ووالديك، قل امين. والله يا شيخ احمد يوم قلت له كذا، الولد ابيضاني مرة، صار وجهه احمر من الحياة، صار يقول لي كذا، صرت اقول له.